روزی 20 اکتبر سال 2021 سمای شهر پنجکین ابرناک و تیره بود و گویا از مرگ مفاجای روزنامه‌نگاری شناخته عضو اتحاد روزنامه‌نگاران جمهوری تاجیکستان، اعلاچی مطبوعات، اعلاچی فرهنگ، اعلاچی معارف جمهوری تاجیکستان، راهبر شرکت صدا و سیما در شهر پنجکین یزدانقل مولانوف خبر میداد. او از روزنامه‌نگاران خیلی شناخته بود و تمام عمر خویش را به این ساحه بخشید. از نخستین روزهای فعالیت در روزنامه زرافشان تا آخرین لحظه های عمر در شرکت صدا و سیمای شهر پنجکین سرسپرده کسب خویش بود و واقعا استادی ده‌ها نفر شاگردان و قلمکشان دیار بود و باقی خواهد ماند. از صبح بر وقت صدها نفر ساکنان شهر و دهات پنجکین، خویش و تبار، نزدیکان و پیوندان، همکاران، دوستان، اهل قلم و آنهایی که شادروان یزدانقل مولانوف را می شناختند و دوست می داشتند به منزل او آمدند و در غم و اندوه اهل خانواده‌اش شریک گردیدند. رسا ساعت 11 در آرامگاه سری کمری شهر پنجکین مراسم جمامد ماتمی، جنازه و دفن شادروان یزدانقل مولانوف برگزار گردید. جمامد ماتمی را رئیس شورای سابقه‌داران جنگ و مهنت شهر پنجکین آبلاخل رضایف آغاز بخشید. درباره خصلت‌های نجیبانه و سهم شادروان در رشد مطبوعات و دیگر ساحه‌های خواجگی خلق سخن گفته اندیشه و ملاحظات خویش را درباره شخصیت یزدانقل مولانوف بیان کرد. رفیقمان، مولانوف یزدانقل شخصی پاک وجدان و خاکسار، مهنت دوست و غمخوار با مردم، از همه مهم مهنت دوست و مهمان نواز بودند. من از نام حکومت شهر پنجکین، شورای سابقه‌داران جمعیت شهر پنجکین و شخصا خودم به خویش تباران مرحوم مولانوف یزدانقل تعزیت بیان کرده صبر جمیل می‌خواهم. الها مزارت روشن و گلستان باشد، جایت جنت و آخرتت آباد باشد. دوست عزیز مولانوف یزدانقل، الوداع الوداع. سپس به نمایندگی از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین، معاون یکم رئیس شهر پنجکین سفرزاده درباره زندگی نامه و فعالیت کسبی شادروان یزدانقل مولانوف سخن گفت و از نام مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکین و اهل خانواده، پیوندان و نزدیکان شادروان تسلیت بیان کرد. همکاران عزیز، سنه 19 سال 2021 ساعت 18 قلب یکی از روزنامه‌نگاران شناخته عضو اتحاد روزنامه‌نگاران تاجیکستان، راهبر شرکت صدا و سیما در شهر پنجکین یزدانقل مولانوف در سن 70 سالگی از تپش باز ماند. شادروان 2 اپریل سال 1952 در شهر پنجکین چشم به عالم هستی گشوده. پس از اتمام مکتب میانه سال 1973 فاکولته فیلولوژی دانشکده آموزگاری تاجیکستان به نام استاد صدرالدین عینی را با موفقیت ختم نمود. فعالیت مهنتی یزدانقل مولانوف در وظیفه مدیر شعبه صنعت و نقلیات روزنامه زرافشان آغاز یافت. سالهای 1974-75 خدمت مادر وطن را سربلندانه اجرا نموده. پس آن فعالیت کسبیش را در روزنامه زرافشان ادامه بخشید. از سال 1984 تا سال 1989 در وظیفه کاتب مسئول جمعیت دانش، از سال 89 تا سال 97 و حیث
اینستروکتور شعبه ترغیبات و تشویقات کمیته شهری حزب کمونیست فعالیت پرثمر را انجام داد. از سال 1997 تا لحظه آخرین او در شرکت صدا و سیما در شهر پنجکین در وظیفه‌های خبرنگار، محرر و راهبر شرکت کار کرده در تأمین فضای اطلاعاتی سهم ارزنده گذاشته است. همزمان دوام این سالها شادروان یزدانقل مولانوف وظیفه‌های مسئولیتناک سرمحرر نشریه‌های حقیقت، چشمه مهر، سیما را به عهده داشت و به معنای تام سرسپرده کسب پرافتخار روزنامه‌نگاری بود و مردم دیار نسبت به او احترام بلند داشتند. نام نیک و فعالیت پرزحمت و ماندگار روزنامه‌نگار شناخته یزدانقل مولانوف در قلب پیوندان و عزیزان، همکاران و دوستان و مردم پنجکین باستانی ابدا باقی خواهد ماند. روحشان شاد، منزل آخرتشان آباد باد. و همه خویش و تباران مرحوم صبری جمیل میخواهم. برادری شادروان سبحانقل مولانوف از همه آنهایی که در مراسم جنازه و دفن برادری او شرکت ورزیدند عرض سپاس کرد. امروز برای عائله مولانوف بسیار روز سخت سنگین است. ما یکی از جگرگوشه های بسیار نازنین، دلش همیشه سبز و خرسند بود، اون را از دست دادیم. برای همه شما، برای تشریف آوردتان، برای همراه بودتان در این روز مصیبت ما یک جان تشکر میگویم. خانه‌تان آباد، زندگیتان روشن و پرجلال باشد. تشکر. همینطور سرخطیب مسجد جامع مرکزی به نام خواجه محمدی بشارای شهر پنجکین، حاجی امینجان غفارزاده پیرامون فضیلت‌های شادروان یزدانقل مولانوف سخن گفت. یک مردی بودن که هر سخنی که میگفتن خیلی فکر کرده، اندیشیده، پرمضمون، پرمعنی بود. بسیار مردی گفتیم دانا و زیرک بودن. بسیار مردی خاکسار، بسیار مردی رحمدیل بودن. اکنون تقدیر خداوند همین است. علما میگویند که لموت القبیله خیر من موت العالم. یک قبیله مردنش خوب است از یک اینکه یک مردی عالم میره. میگویند که موت العالم موت العالم. اگر یک عالم میمرد، یک عالم میمرد. اکنون تقدیر خداوند همین است و ما همه بنده هستیم. ما فقط دعاگوی این کس هستیم. پس از ادای نماز جنازه شادروان یزدانقل مولانوف را در آرامگاهی سری کمری شهر پنجکین به خاک سپاریدند. روزی که تنم به خاک نمناک شود، آوازه مردنم بر افلاک شود. ای خط در ورق دهر بماند 100 سال، بیچاره نویسنده که بر خاک رود. درباره نقش و مقام و سهم شادروان یزدانقل مولانوف در رشد روزنامه‌نگاری شاگردان، همکاران، دوستان و نزدیکان اندیشه های خویش را با اندوهی کلام بیان کردند. عبدالرؤوف مرودی، جانشین سرمحرر هفته‌نامه آموزگار. امروز ما بسیار شخص نجیب، شخص شهرت‌یاب، انسان کامل، انسان شریف را به خاک سپردیم. یزدانقل مولانوف تمام عمر کوتاه ولی پربرکت خود را به خدمت مردم، به خدمت دیار بخشیدند. هر کجایی که رفتند با چهره کشاد، با دل کشاد رفتند. همیشه دور آرا بودند، همیشه دوست نواز بودند، همیشه در محیط بودند که آن محیط از هستی آن کس میشکفت و صحبت‌های خاطرمان داشتند، فعالیتی گسترده داشتند. من با یزدانقل مولانوف عزیز خوشبختانه چند سال همکاری داشتم در شعبه معارف شهر پنجکین. پس آن کس مدت مخبر هفته‌نامه آموزگار در وادی زرافشان بودند. باز یک همکاری زیاد داشتیم و این همکاری ها باعث آن شدند که ما
ҳамдигарро боз ҳам аз наздиктар шинос шавем, ҳамдигарро бештар донем. Ман гумон мекунам ки бо рафтани Яздонқул як ҷаҳон шодию нишод аз мо рафт. Бо рафтани Яздонқул фараҳу шодмонӣ аз мо рафт. Бо рафтани Яздонқул як пораи дили мо рафт. гӯё аз лабҳо табассум рехт. аз дилҳо дар дилҳо фараҳ ях баст. Яздонқул ҳамеша суҳбаторо буданд ва дар суҳбаташон пайваста суол мегузоштанд. имрӯз ман суол мегузорам ки дӯстам, дӯсти ҷавонмардам, баҳри чӣ, баҳри кӣ, чаро рафтӣ? Тасаллои дил он аст ки бо боварии комил гуфта медонем ки ҷои чунин ашхос, чунин шахсони баруманд, қаламкаши варзида биҳишт аст. аз худованд ба ӯ шафоат талаб мекунам. ҳама кори накӯи ту мададгорад бародарҷон. худо ёрад, худо ёрад, худо ёрад бародарҷон. имрӯз санаи 20 октябри соли 2021 барои мо кормандони ширкати садо ва симо як рӯзи хеле пурмусибат, як рӯзи вазнин буд. зеро мо ҳамагон бо ҳазорон нафар мардуми шаҳру деҳоти Панҷакин, ёру дӯстон, ҳамкасбон аз тамоми гӯшаву канори Тоҷикистон яке аз рӯзноманигорони шинохта, аълочии маориф, узви иттиҳодии журналистони Тоҷикистон, сарвари ширкати садо ва симо Мавлонов Яздонқулро ба хок супоридем. дар ин қабристони сари камар ҳазорон нафар ҳамдиёрони мо хок шуданд ва имрӯз устоди рӯзноманигорон Яздонқул Мавлонов ба ҷовидонӣ пайвастанд. ба ҳамагон маълум аст ки Яздонқул Мавлонов тӯли зиндагии хеш асосан дар соҳаи рӯзноманигорӣ бо як маҳорати хеле баланд фаъолият намуданд. шодравон пас аз хатми донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Душанбе фаъолияти хешро аз рӯзномаи Зарафшон шурӯъ карданд. пас он дар нашрияҳои Ҳақиқат, Чашмаи Меҳр, Симо ба ҳайси сармуҳаррир ифои вазифа доштанд ва тақрибан 25 сол ба ин ҷониб дар телевизиони Симо кору фаъолият карданд ва солҳои охир сарвари ширкати садо ва симо буданд ки воқеан номи Яздонқул Мавлонов ҳеҷ гоҳ аз ёдҳо фаромӯш нахоҳад шуд. устоди зиндаёд лоиқ шеърӣ фармуданд: як рӯз зиндагон туро ҳам ёд мекунанд, қадри туро шинохта фарёд мекунанд. инно лиллоҳи ва инно илайҳи роҷиун. мо ҳама бандагони худо ҳастем, бозгашти мо ба сӯи ӯст. бинандагони арҷманд, намедонам суханро аз чӣ оғоз кунам. зиндаву ҷовид монд ҳар ки накӯном зист, каз ақибаш зикри хайр зинда кунад номро. имрӯз барои мо кормандони ширкати садо ва симои шаҳри Панҷакент як талафоти бузурге буд. имрӯз нафареро аз даст додем ки устоди беҳтарине буданд. маҳз бо маслиҳату роҳнамоии устод Яздонқул Мавлонов мо корамонро пеш мебурдем. воқеан инсони донишманд, заминӣ, кордон, маслиҳатгару машваратгӯи шогирдону ҳамкорон буданд. тарбиятгару маслиҳатгари беминнате буданд. бо итминон гуфта метавонам ки устод Яздонқул Мавлонов мояи ифтихори мо кормандону шогирдонашон ҳастанду ва то абад дар дилу дидаҳои мо боқӣ хоҳанд монд. охир чанд рӯз пеш бо мо буданду имрӯз дар байни мо нестанд. мо аллакай пазмони суханҳою зарофатгӯиҳояшон шудем. устод, ин коргоҳ имрӯз нуру файз надорад.
آخر شما بودید. نصرت و فیض و نور و ضیا می بخشیدید. هر باری که رکلام یا رولیک را ما از نفری قبول می کردیم، تازان به نزد شما می رفتیم استاد چی باید کرد؟ ما کنون حیران و لال ماندیم استاد. امروز ما یک نفری را گم کردیم که برای ما خیلی مهم بود. دیگر زیاد حرف گفته نمی توانم. یادتان بخیر باشد استاد. روح و روانتان شاد. جایتان جنت، مکان آخرتتان آباد باشد. امروز ما کارمندان رادیوی صدای پنجکند با نیکی از شما یاد میکنیم. یادتان بخیر. الوداع. زنده و جاوید ماند هر کی نکو نام زیست، کز عقیبش ذکر خیر زنده کند نام را. من زیاده از 2.5 سال قریب 3 سال می شود که با همراهی استاد یزدانقل مولانوف در یک اتاق کاری کار و فعالیت کردیم، ولی متاسفانه امروز استاد عزیز در بین ما نیستند. عمر آدم قیمت است و لیک در بازار نیست. روزهای رفتن در زندگی تکرار نیست. برای شما گفتنیم که روحتان شاد باد استاد عزیز، قبرتان پرنور، خانه آخرتان آباد. سنه 19 اکتبر سال 2021 تقریبا ساعت 18 قلب یکی از روزنامه‌نگاران ورزیده علوچی معارف جمهوری تاجیکستان، علوچی مطبوعات جمهوری تاجیکستان، رئیس شرکت صدا و سیما در شهر پنجکند استاد شادروان یزدانقل مولانوف از تپش باز ماند. برای ما اهل کلکتیو شرکت امروز روزی سخت‌ترین بود. شادروان یزدانقل مولانوف یکی از انسان‌های نیکسرشت، مهنت دوست، صلح‌جو، حقیقت‌گو، شخصی که ناتکرار و نایاب بودند. امروز متاسفانه اتاق کاری استاد شادروان یزدانقل مولانوف خالی است. میز و کرسی آن کس خالی است، چون استاد لایق شیرعلی گفتند و من هم گفتم ای دوستان یادم کنید. رفتند و من هم رفتم ای دوستان یادم کنید. دیروز بودم با شما در محفل عیشی فرا، در خاک تنگی خفتم ای دوستان یادم کنید. استاد عزیز و مهربان شادروان یزدانقل مولانوف، الهی جایتان جنت و خانه آخرتتان آباد باد. من طول 6 سال با استاد یزدانقل مولانوف در یک اتاق کار کردم. بسیار خاطرات نیک از آن کس باقی مانده است. راستی هیچ از خاطرم نمیبراید. دستی خیر بسیار میکردم. با استاد در یک جا بودیم، در یک هنگام تنظیم برنامه و یا گزارش ها در یک جا کار میکردیم. از راستی باوری هم نمی آید که استاد من امروز در بری من نیستن. استاد یزدانقل مولانوف خاکسار بودن، با تمکین بودن، شخص خوش چقچق بودن. استاد عزیز جایتان جنت، خانه آخرتان آباد باشد. مرگ صاحب دل جهان را دلیل کلفت است. شمع اگر خاموش کرده داغ محفل می شود. امروز برای کارمندان تلویزیون سیمای شهر پنجکند یک روز سخت، ضربه سخت تلخ تقدیر بود. زیرا استاد مهربان ما، شیرین سخن و شیرین گفتار ما، استاد یزدانقل مولانوف در سن 69 سالگی از این دنیا چشم پوشیدند. عمر آدم قیمت است و لیک در بازار نیست.
бесамар будан баро дар зиндагӣ душвор нест. дар табиат фазлҳо такрорро ба наздигар, лек умри рафтаро дар зиндагӣ такрор нест. устод Яздонқул Мавлонов марди ширинсухан, хушбаён, донишманд, марди сахиву сахтгир буданд. ман те 12 сол аст ки бо устоди ширинсухан Яздонқул Мавлонов кору фаъолият доштам ва имрӯз барои кулли кормандони ширкати Садо ва Симо як рӯзи бениҳоят наҳс гӯям хато намекунам, зеро дар фасли поиз ҳангоми зард шудани барги дарахтон умри устоди азизи мо имрӯз хазон гашт. мо аз марги устоди ширинсухан Яздонқул Мавлонов шогирдон, ҳамкорон ва дастпарварони эшон ғофил мондем. ман ба кулли аҳли олии устод Яздонқул Мавлонов сабри ҷамил мехоҳам. илоҳу хонаи охирати устод ҳамавақт обод бошад, қабрашон пур аз нури илоҳӣ бошад. ман боварӣ дорам ки мо дастпарварони устоди ширинсухан устод Яздонқул Мавлонов дар зиндагии имрӯзу фардо номбардори устоди худ мегардем. бар сари қабрам киёрони мананд, бо дили гум гашта ҷавлон мезананд. шам афрӯзанд вақти мурданам, лек ҳоло зиндаям, ман зиндаям. як замон қабри ман э дӯстон мешавад бегона бархурду калон. он замон аз ман намемонад нишон, дон ки он дам мурдаям, ман мурдаям. ёдатон ба хайр устоди азиз, устоди қадрдон, устоди ширинсухану соҳибмаърифату бо маданияти мо. солҳо мегузаранд, вале мардуми Панҷакин, дӯстон, ҳамкасбон, аҳли хонавода, пайвандону азизон ҳеҷ гоҳ номи рӯзноманигори шинохта Яздонқул Мавлоновро фаромӯш нахоҳанд кард. ҳоло бо мақсади гиромӣ доштани хотираи ҳамкори шодравонамон Яздонқул Мавлонов аз бойгони телевизиони Симо як силсила гузоришҳои ӯ барои бинандагон манзур хоҳад шуд. гар бузургу хурд меҳан меҳан аст, гар бузургу хурд душман душман аст. аз адувон мулк эмин доштан қарзи фарзандӣ ҳар шерафкан аст. хеле хушҳоянд аст ки имрӯз гурӯҳи аввалини ҷавонони шаҳридиёти Панҷакин бо дарки ҳамин маънӣ, яъне ватанро дӯст доштану онро ҳифз кардан, ихтиёрӣ ба сафи қувваҳои мусаллиҳи ҷумҳурии Тоҷикистон сафарбар мешаванд. дар доираи маъракаи даъвати баҳории ҷавонон барои хизмат дар сафи қувваҳои мусаллиҳи ҷумҳурии Тоҷикистон назди муҷассимаи шоҳ Исмоили Сомонишаҳр идона оро ёфта буд. инҷо гурӯҳи ҷавонон ки аксарашонро ихтиёрон ташкил медоданд, намояндаи комиссияти ҳарбии шаҳр, волидон ва хонандагони муассисаҳои таълимӣ ба ҳам омада буданд. дар вақти муайяншуда ҷамъияти тантанавӣ бахшида ба гусели наваскарон оғоз ёфт. боварӣ дорам иқдоми шумо ки бо амри дил хизмат дар сафҳои қувваи мусаллаҳро ихтиёр кардед, дигар ҷавонони Панҷакин дастгирӣ менамоянд. ба шумо роҳи сафед ва хизмати шоиста дар ҳифзи марзу буми кишвар орзу мекунам. саломоту сарбаланд бошед. ман Сокиров Толибшо, донишҷӯи курси 5 донишгоҳи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакин мебошам. ман имрӯз бо хоҳиши худам ба сафи қувваи мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон сафарбар шуда истода, аз дигар шаҳрвандон, ҷавонон даъват менамоям ки бо хоҳиши худашон ба сафи қувваи мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон рафта хизмати модар ватанро содиқона адо намуда ба назди падару модарашон баргарданд. ман Азимов Шаҳри Соқиҷонович аз ҷамоати деҳоти ёрӣ деҳаи ёрӣ мебошам. ман шахсан бо хоҳиши худам ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон аризаи худро дода мехоҳам ба халқу ватани худ хизмат намоям. аз ҷавонони шаҳри Панҷакин хоҳиш дорам ки биёянд монанди мо ба халқу ватани хеш хизмат намоям.
баъди барномаи адаби мусиқӣ ва тановули ош ҷавонон бо сари баланду ифтихори миллӣ ба хизмати модарватан сафарбар шуданд. боиси хурсандист ки чанд соли охир нақшаҳои даъвати баҳорӣ ва тирамоҳии ҷавонон ба сафарати миллӣ дар шаҳри диҳоти Панҷакен бо муваффақият таъмин мегардад ва ин ҳама бори дигар далел аст ки ҷавонони шаҳри диҳоти Панҷакен ватандӯст буданд, ватандор ҳастанд ва ватандор хоҳанд монд. Яздоқул Мавлонов, Ҷаҳонгир Толибӣ, Нек Муҳаммад Мирҷонов, Панҷакен, Ҷаҳоннамо. 26 июни соли 2017 ва 25 октябри соли 2017 ҳамин фосила аст аз омадани сели даҳшатнок дар деҳаи Амондара ва ҳамин фосила аст дар бунёди 10 хона барои зарардидагони офати табиӣ. чунин харобӣ, чунин даҳшату ваҳшатро сели санаи 26 июни соли 2017 омада барои мардуми деҳаи Амондара боқӣ гузошт. вале мардум бо боварӣ ба фардои хуб, эътиқоду эътимод ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалраҳмон зиндагӣ доштанд. ҷудо намудани замин барои зарардидагон ва ройгон сохтани манзилҳои истиқоматӣ бори дигар далел буд ки дастури супоришҳои роҳбари муаззами кишвар муҳтарам Эмомалраҳмон ҷиҳати кӯмак ба зарардидагон дар мақомоти иҷроии маҳаллии ҳокими давлати шаҳр ба роҳбарӣ гирифта шудааст. бо кӯшиши бинокорани ҷамъияти саҳмии Панҷакенсоз ва ташкилоти сохтмони рақими 3 10 хонаи истиқоматӣ дар кӯтоҳтарин муддат бо сифати хуб сохта ба истифода дода шуд. бо мақсади супордани калиди хонаҳои нав дар мавзеи дашти Малла ҷамъияти тантанави дорӣ гардид ки дар он раис шаҳр Ислом Зозода сухан гуфта мавриди баҳрабардорӣ қарор гирифтани хонаҳои истиқоматиро далили ғамхории навбатии президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалраҳмон нисбати зарардидагони офати табиӣ арзёбӣ намуд. таъкид менамоям ки аз рӯзи аввали омадани сел асосгузору сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалраҳмон ба рафти бартараф намудани оқибати офати табиӣ таваҷҷӯҳ зоҳир намуда дастур доданд ки дар кӯтоҳтарин фурсат корҳои барқароркунӣ анҷом дода дар ин рӯзҳои душвор дар паҳлӯи мардуми зарардида қарор дошта бошем. раиси вилояти Суғ, муовини аввали раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Абдураҳмон Қодирӣ пас аз чанд рӯзи ҳодиса аз Амондара бозид намуда ба оилаҳои зарардида ба маблағи 140 000 сомонӣ кӯмак расонданд. аз фурсати муносиб истифода намуда ба пешвои муаззами миллат муҳтарам Эмомалраҳмон ва раиси вилояти Суғ муҳтарам Абдураҳмон Қодирӣ барои таваҷҷӯҳи ғамхорӣ ва дастгирӣ изҳори сипос менамоям. мардуми зарардида низ бо шукргузорӣ аз дастгирию таваҷҷӯҳи мақомотҳои роҳбари дар ҳама сатҳ сухан гуфтанд. ба ҳамаи онҳое ки дар он рӯзҳои душвор дар паҳлӯи мо буданд барои бартараф намудани оқибати офати табиӣ саҳм гирифтанд аз номи аҳли деҳа миннатдорӣ изҳор намуда аз ин ватани ободу пешвои адолатпеша ва ғамхори миллат аз ин сиёсати одилона шукргузорӣ менамоям. супордани калиди ҳуҷраҳои нав ба зарардидагони офати табиӣ, сипосномаи тӯҳфаҳои хотиравӣ ба сохтмончон ва баъдан бозид аз хонаҳои нав лаҳзаи хеле ҷолиб ҳисоб меёфт ва далел ба он чиз буд ки сиёсии роҳбарияти давлату ҳукумати Тоҷикистон воқеан ҳам сиёсии иҷтимоист. аз ҷумлаи онҳое ки дар деҳаи Амондара аз офати табиӣ зарар дида буданд омӯзгори масъали таҳсилоти миёнаи умри рақами 32 Қурбоналӣ Муродов низ буданд ва ҳоло ин оила соҳиби манзили нав гардид. ҳоло биёед бифаҳмем ки чӣ андеша доранд ин оила бобати кӯмаку дастгирии мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлати шаҳр. 26 июн ки сел дар деҳаи Амондара сел даҳшатбор омаду ба аҳли қишлоқ зиёни худро расонд. яке ман ҳам дар қатори онҳо зарири калон дида будам. ман шукрона аз истиқлол, шукрона аз давлати соҳиби истиқлоли худомо мекунам ки чунин сарвари оқили доно дорем ки ба мо ёрии аввалиндараҷаи худро расонданд. ба ҳукумати вилоят, ба ҳукумати шаҳри Панҷакен миннатдорӣ мекунам ки аз соатҳои аввали омадани сел онҳо аз мо хабар гирифтанд, хабардор шуданд, ба мо кӯмакҳои аввалини худро расонданд. раиси ҷамоати деҳотии Амондара Рустам Қаворов ки аз рӯзҳои аввали офат бо мардуми зарардида буд, бо истифода аз фурсати мувофиқ ба мақомотҳои роҳбари дар ҳама сатҳ ва онҳое ки мусибати мардумро мусибати худ медонистанд изҳори сипос намуд. ман аз фурсати
با خودم قلعه استفاده برده با اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام الله رحمان و رئیس ولایت سوخت محترم عبدالرحمن قادری و رئیس شهر پنجکن محترم اسلام زیادزاده و تمام آن شخصانی که برای برطرف کردن آفات طبیعی در دهه امانداری حصه ارزنده خودشان را گذاشتند منتداری اهل جماعتچگی را بیان میکنم. هنوز از روزهای اول سیل دهشتناک که به دهه امانداری شهر پنجگین آمده بود، مردم ضرر دیده باور داشتند که رهبر معظم کشور البته به کمک آنها میرسد و چخیل که امروز میبینیم همینطور هم شد و 10 منزل نوی استقامتی برای ضرر دیدگان آفات طبیعی دهه امانداری امروز مورد استفاده قرار میگیرد و این بار دیگر دلیل به آن فکر است که مردم تاجیکستان تنها نیستند، آنها را رهبر معظم کشور محترم امام رحمان همیشه یاور و مددگار است. یزدانقل مولانوف، نیک محمد میرجانوف، پنجکین، جهاننما. با هر کاری که همت بسته گردد، اگر خوری بود گل دسته گردد. حشر آبادانی که با اشتراک ساکنان شهر پنجکین امروز در ورزشگاه مرکزی شهر صورت گرفته است، همین بیت‌ها را تقویت می‌دهد. امروز اینجا چی پیرو چی برنا با ننگ و ناموس وطنداری جمع آمدند تا که انشاءات مذکور را سر وقت و با صفت خود مورد استفاده قرار دهند. چنین عزم و ثبات، چنین متشکلی و چنین به هم آمدن مردم با استفاده از اصول بابای اشر بار اول است که در ورزشگاه مرکزی شهر از آغاز کارهای تجدید از نوسازی به مشاهده رسید. کجای می‌نگرید آنجا زحمت و یکدلی یا دیگر فهمی، احساس خودشناسی و وطنداری به خاطر آبادی باز هم بیشتری شهر باستانی پنجکین که آن یک گوشه تاجیکستان عزیز است به مشاهده می‌رسید. عزم و ثبات مردم دلیل به آن فکر بود که نقشه‌های تجدید و عظم‌سازی ورزشگاه مرکزی شهر خوش‌صفت تامین می‌گردند. میدان بازی فوتبال در شهر باستانی پنجکین فردا چون ورزشگاه زمانوی در سطح بین‌المللی مخلصان فوتبال بازان را قبول خواهد کرد. سیاست سازنده و بنیادکارانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان در ردیف دیگر ساکنان جمهوری مردم شهر دیاد پنجکین را نیز بی‌طرف نگذاشته است و ما از به همین خاطر امروز میدان فوتبال شهر پنجکین با میدان ننگ و ناموس با میدان وطن و وطنداری تبدیل یافته است و ما اطمینان کامل داریم که ساکنان شهر دیاد پنجکین با عزم درست و سعی کامل اینجا مهنت کرده انشاءات مذکور را در وقتش مورد استفاده قرار میدهند. یزدانقل مولانوف، نیک محمد میرجانوف، پنجکین، جهاننما. آمادگی به جشن نوروز سال 2016 نوروز 25 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در شهر باستانی پنجکین چند مدت است که ادامه دارد. به این مناسبت پنجکین ادامه آرا داده شده. شعار و آوازها علاقمند به این سند زیاد به چشم می‌رسیدند. مردم شهر دهات جامعه مهنتی به این مناسبت تدبیرهای زیاد اندیشیده. هر یک روز ساعت آب و هوای مساعد از جمله روز 20 مارس را ثمرناک استفاده بردند. امروز تشدید تردد اطراف 6 دیگ سومنک که در شفت طرفخانه دوستی گذاشته شده بود بیشتر احساس می‌گردید. مردم اینجا با امید به روزگار نسبتاً بهتر آسایش و آرامی مملکت دیگ سومنک گذاشته دست به داد داشتند که فضای صلح و وحدت دائما همینطور صاف و بی‌غبار باقی ماند. صبح روز 21 مارس از چهاربین زیاد نوروزی از جمله به گروه سابقداران مهنت سپردن تحفه‌های رئیس ولایت سوخت عبدالرحمن قادری آغاز یافت. با این مناسبت در مقامات اجرایی محلی حاکم دولت شهر جامع دایر گردید. پدران شهرتمند و مادران ارجمند را رئیس شهر اسلام زیادزاده و نماینده مقامات اجرایی محلی حاکم دولتی ولایت سوخت حلیم حجیف با این مناسبت تبریک و تهنیت گفته با آنها تحفه‌های رئیس ولایت را سپاریدند. بعدا رئیس شهر اسلام زیادزاده و هیئت همراهانش به نزد سومنک فضان آمده آنها را با جشن نوروز شادباش گفتند. اینجا هم برنامه ادبی موسیقی، نمایش‌های ورزشی و چند چهاربین دیگر پیشکش حاضرین گردانده شد. روحی نوروزی در خیمه‌ها ادامه یافت. اینجاها مردم با شکرگزاری از فضای صلح و وحدت احیای جشن‌های نیاگان از جمله نوروز سخن گفتند. چهاربینی اصلی نوروزی در ورزشگاه مرکزی شهر صورت گرفت. اینجا حاضرین را مسئولان مقامات اجرایی محلی حاکم دولت شهر با جشن نوروز شادباش گفتند. برنامه کنسرتی با اشتراک هنرمندان شعبه فرهنگ و چهاربینی نوروزی در شهر باستانی پنجکین حسن انجام بخشید.
با ورزشگاه مرکز شهر آمده نخست با سردار قطعه ساختمان هم صحبت شدیم. ما در همینجا برای کارهای تعمیر همین ورزشگاه آماده شده کار ایستاده ایم. در این ورزشگاه در روزهای نزدیک اسفالت کنی گردی ورزشگاه سر کرده می شود و همه همین جایهای نشست با نشستگاه استولهای نو تعمیر کرده می شوند. ما حرکت میکنیم که همه این کارهای ساختمان وصل را در روزهای نزدیک به اتمام رسانده از عهده همه این کارها با سربلندی براییم. شرایط مساعد کاری امکان فراهم آورده است که بیناکاران با عزم درست و سعی کامل پای اجرای وظیفه باشند. ما اشور ذکریا ما 2 ماه شد که در همین استادیوم کار میکنیم. ما تریبون ساخته ایستادیم. ما میتونیم وقتش رو تمام کنیم. شرایط نقض خیلی 3 وقت اوقات داده ایستادیم. جای خواب منم خودی همین استادیوم با. در تجدید و ازدمسازی ورزشگاه برابر بیناکاران کارمندان مکتب ورزشی نیز سهمگذارند و از این افتخار هم دارند. من مدیر خواجگی هم مکتب ورزشی رحیموف طاهر. من خیلی خوشحالم که من امروز ورزشگاه از نو برقرار کرده شد. ما گزون از نو کردیم. من در جای حال کال نبرمده از نو پاشیدیم من کردیم برآمد. من خیلی خوشنود هستم. موافق معلومات ها در پنجگین چند روز دیگر هم هوا آفتابی خواهد بود و بیناکاران کلان سیاره میخانیکانه رقم 278 با استفاده از این آب و هوای مساعد در اجرای نقشه‌های هر روزه بیشتر کامیاب میگردند. همینطور چند مدت میگذرد و ورزشگاه مرکز شهر پنجگین مورد استفاده قرار میگیرد و امروز اینجا تمام شرایط مساعد برای بازی فوتبال تشکیل کرده شده است. اطمینان کامل داریم که دسته فوتبال بازان زرافشان شهر پنجگین من بعد در چنین ورزشگاه ترمیم کرده البته با پیروزی‌های نو به نو کامیاب می‌گردند. یزدان قلمغلانوف، نیکمان میرجانوف، پنجگین جهاننما. دستور سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان بابت بنیاد میدان‌های باغ در شهر دیهات پنجگین نه تنها از طرف راهبران خواجگی دهقانی بلکه از طرف شهروندان علایده به راهبری گرفته شده است. با خواجگی دهقانی سینا که تشبسگار تشکیلیابیش پیرمرد نورانی ساکن 77 ساله دیه میندانه حسنبای بابای و فرزندانش میباشند هنگامی آمدیم که اینجا نبض مهنت علمبخش جوش میزد. در زمین علمی باغ بنیاد کردن آسان نیست زیرا اکثر وقت حتی هنگام آب طلب بودن درختان تنها با امید باران میشوید. این مشکلی بابای حسنبای و فرزندانش نیز همواره دنبالگیر است. لالما دیگه جایی وی نبود همینجا خدمت کردم. اول با کلاشک کتاب دادیم. من همه با کلاشک مانده ماشین داشتیم ماشین آب آورده 3 سال قطرگی بگود می الان کتاب داده. بعد 3 سال با اینجا شلنگ بچه آورد با من هم شلنگ کتاب بدیم با همون کانال ششتگی آب خیالات هم باید این هم نیم بیاد. این باز دخ شده سگیم آب آور رو گیریم میگم 1 متر این بلندی کریسات حجم و جوی ماهون. این با حیران مانده ششتگیم که چی باید کرد. بریده نان حلال پای مهنت حلال یافتن برای عائله حسنبای بابای شعار زندگی است. با عبارت دیگر گویم استخوان این پیر خرد با مهنت حلال به نفع مردم شخص شده است. همه مهنت حلال همین هیچ کنیم اگر با وای رسد یا که همه دهنش میرسد. اقدام پدر فرزندان از جمله حاجی مراد را بی‌طرف نگذاشت و بعد بازگشت از مهاجرت مهنتی جای خود را پهلوی پدر دید. با مهنت حلال حاضر من همی باغ را خود و موسفید هم مهنت حلال کرده استادیم. یک چیز خواهش داشتیم که همه آب و مسئله همه دهقانی هم همه کمتر تنقصی کشید داشتیم. آب نیست، نه آب نوشاکی از همین ده هوا، نه آب یک زراعت به میماندگی. آب هست فقط رفتاست دریا با. من همینجا 1 هکتار 30 سوتق به نهال شنوندگی همین اکنون ممکن خوش شده نش چه که آب نیست. آب هست کانال ها زدگی جویبار ها نیست. همین خیلی تنقصی کشید داشتیم. احترامون خواهش میکنم که همین یک
چوره بینن همین بابت همین آب فقط ما به چوره. من اینجا دریا یک جنگل داشتیم این بود 60 هکتار زمین ساحل دریا نیست شده است. با من این درخت و میوه من هم دشت پایان یالوخت کانال تاش سوی کوفت است. من همین خیلی احترامونه خواهش میکنم که همین به یک چوره بینم. بابای حسنبای باغبان اصیل است. طول سالها زیاد بیخانه خوب میداند که در کدام زمین کدام درخت را باید سبز کرد. حسنبای بابایف چند مدت چوپانی هم کرده است و از اینجاست که در پرورش مالی میده و کلان تجربه دارد. او خاطرهای خویش را در این بابت چنین یادآور شد. مهنت این شرف است. برای همه مهنت کنند، مهنت حلال کنند، صافدلانه کنند. شما خاطر از چند سالگیتون کار با چه کارو کردید؟ من 8 سال پوده ماندگی، انا 4 سال بز ماندگی، انا 5 سال گوسفند ماندگی. چوپان بودید؟ چوپان بودم همین خلق با. انا من این دیگر این من همین باغ سوغات کلخاص با کار میکردیم تاکو و اوبا. من رازیسکه میزدیم و همین حال میشنوندیم. با من این که این زمین ها چی شد و حاضر این خواجگی دهقانی شد. با من این برآمده با همینجا کمتر زمین گرفتیم و من همینجا من نحاس شنوندیم که این بچه ها خار نشود و وای کنن و همین ما با زیمانده من این بچه ها من همین قدم به همین کاری که دهقانی و مانن و به هر طرف حیدرگردی نکنن و مهنت حلال کنن و نانشان یافته خورن. زندگی آسان نبود و آسان نیست. خاصه برای انسانی که ننگ او را از همه چیز بالا گذاشته کوشش می‌کند که به خلقش خدمت رساند. بابای حسنبای نیز طول عمر 77 ساله خویش دشواری‌های زیادی را پس سر کرد و امروز شکر 5 فرزندش می‌کند و گاه ترانه‌های خلقی به خاطرش می‌آید. همان بیت‌هایی که آن سالها واقعا هم بیانگر روزگار مردم کمبغل بود. حیف العمر عزیزم سر دریغا خار شد، ای رفیقان هم غم و درد و دلم افگار شد، ای رفیقان هم درد و دلم افگار شد. داشتم در جهان یار و برادر دوستان، داشتم من در جهان یار و برادر دوستان، حیف عمری نوجوانیم صد دریغا خار شد. بریده نان حلال پای مهنت حلال یافتن برای اویله حسنبای بابایف شعار زندگی است. با عباره دیگر گویم استخوان این پیر خرد با مهنت حلال به نفع مردم شخص شده است. با باغبان حسنبای عثمان و فرزندانش خیر و خوش میکنیم، ولی پیش نظر همانا باغ سرسبز خرم که با عرق جبین و آبی دست بنیاد شده است نظر ربا به چشم میرسد و این دم به اختیار بیت‌های استاد لاهدی به خاطر میآیند که گفته بود: بی زحمت و کار نان نمی باید خورد، یک لقمه برایگان نمی باید خورد، نانی که باید حاصل رنج دیگران گر سر برود از آن نمی باید خورد. روزگار حسنبای عثمان و فرزندانش همین بیت‌ها را تقویت می‌بخشند. در رشفت خیلی خوب گفتند که از نیک باغ و از بد داغ. ساکن 77 ساله ده میگدانی جماعت دهاتی یاری شهر پنجکین حسنبای بابایف این حکمت خلق را خیلی خوب درک کرده است و امروز همراه فرزندانش برای آبادی این باغ، برای سرسبزی این باغ کوشش زیاد به خرج می‌دهد و اطمینان کامل دارد که روزی میرسد که این درختان حاصل میدن و کام شیرین خواهد کرد.